انهن جي آڏو وڏي آواز سان ناهي ڳالهائڻو. قربان وڃان مان پنهنجي رهبر ڪامل بابا سائين مرشد محمد عاشق علي شاهه جيلاني تان الله جي عزت جو قسم اکين سان ڏٺوسين ڪڏهن به امڙ کي پٺي ڏئي نه هليو. پٺي ڏئي نه هليو. اما جي آڏو هلندو هو ته ڏسنداسين ڄڻ ٻار آ. اما سائڻ جيڪو لفظ چوي ها ته دنيا جا ڪم جلسا وسري وڃن سا اڳ ۾ اما جو ڪم. ٿورڙو وڏي آواز سان. جيڏي مهل اسان پنهنجي رهبر ڪامل لڄپال کي ڏٺوسين، الله جي عزت جو قسم آ، پنهنجي اما جا قدم چمندو نه هو، چٽيندو هو. چٽيندو هو اما جا قدم. دنيا جو ڪو اهو بدبخت انسان آ جيڪو پيء ماء جي آڏو ڏاڍا ڳالهائي. قدردانن کي قدر هوندو آ پيء ماء جو. اسان جا رهبر ڪامل لڄپال بابا سائين مرشد محمد عاشق علي شاهه جيلاني جيڏي مهل اما جي آڏو هلندا ها ته اما ساڻ کي عرض ڪندا ته اما ڪنهن به ڪم جي يا پئسن جي ضرورت هجي ته مون کي ڏس. الله جي عزت جو قسم آ ايتري تائين جو رڳو اما ساڻ زبان مان چوي ها اهو ڪم به منهنجو مرشد اڳ ۾ ئي ڪري ڇڏي. اويس قرنيء کي به پنهنجي اما جي دعا ٿي. ڳالهه سمجهه ۾ اچي ٿي. جنهن جو ابو اما زنده آهي ان کي مبارڪ. انهن کان پڇا ڪر جنهن جو ابو اما وڇوڙو ڪري ويو. يتيم ٿيڻ ڏاڍو ڏکيو آهي. يتيم ٿيڻ ڏاڍو ڏکيو آهي. اسان پنهنجي رهبر ڪامل لڄپال جي الله جي عزت جو قسم آ مرشد جي عطائون ڏسي مرشد چيو نه اسان پنهنجي اما سائين جا قدم چمندا نه چٽينداسين پر روزانو مون ويندوس نه خليفن کي اها خبر آ مان سڄو برتن ڀري کڻي ويندو هوس، سڄو اما سان جا قدم ڌوئي ان ۾ پاڻي پاڻي سڄو جاتي به جلسي ۾ ويندو ته اهو پاڻي اما جي قدمن وارو پيئو. ڪهڙي به ڪا مشڪل اچي. رڳو اما جي قدمن ۾ ويهي رهنداسين، اما هي ڪم نه ٿو ٿئي. اوهان دستگير جي دعا ڇو نه ٿي؟ اما سان رڳو ائين هٿ کنيا ائين ڪريا ٿي وڃي. هي رسول الله جو ڪچهري آ جيڪو ناممڪن جنهن ۾ دل ۽ دماغ ڪم ڪيو اهو ڪم نه ٿيندو. اما جا هٿ کنيا ته ڪم ٿي ويا. ادب جي هڪڙي ڳالهه توهان کي ٻڌايان. منهنجا رهبر ڪامل بابا سائين مرشد محمد عاشق علي شاهه جيلانيء کي آيا. بابا سائينء کي هڪڙي ايجنٽ فون ڪيو ته سائين توهان جي ويزا نه لڳي آ، اپرول به نه آئي آ، توهان مهرباني ڪري تڪڙ ڪري هاڻي درگاهه تان نه نڪرجو، اڃا 20 25 ڏينهن لڳي سگهن ٿا مديني پاڪ وڃڻ جي لاء. منهنجي مرشد جمعي جو ڏينهن هو، جمعي جي ڏينهن تي منهنجي مرشد وٽ هزارين ماڻهو ايندا، ڍوڍيون، پراڏا، ڪاريون، هيئن جو ميان جو جيڪو جو ايندو چوندو هتي ته ڪراچي لڳي پئي آ. منهنجي مرشد رهبر فرمايو ته جيلاني هيڏي آ. فون آيو آ ته چوي ٿو ته توهان جي ويزا ان ۾ دير آ. اها اوڏانهن ٿورئي رڪاوٽ آ. هتو اما ساڻ دل سان اجازت نه ڏني آ. رڳو هٿ کڻي هلي آ ته توکي مان پنهنجي اما جي دعا جو ڪمال ڏيکاريان. بابا سائين رهبر هٿ ۾ هاسو کنيو، ٻيو هٿ وري مون کي هينئر چميء ۾ وڌو، هاڻي وري هينئر ذڪر ڪندا ڳالهائيندا پيا هلن. بابا سائين رهبر ائين هلندي پيا هلندي هلندي جيڏي مهل گيٽ ڪراس ڪري حويليء جو اندر داخل ٿياسي ته بابا سائين رهبر ڳچيء ۾ ڳانو ڪيو. سڌو اما سائين جي چارپائيء تي ويٺي. وڏي ڳالهه آ ته زندگيء ۾ اما سائين سان چارپائيء تي گڏ نه اسان ويٺاسين نه اسان جو ڪڏهن مرشد ويٺو. هيٺ ويهنداسين تڏهن به. اتي هڪڙي ڳالهه ياد اچي وئي آهي. جيڏي مهل سڀئي ڀائر سڀئي ڀينرون اسان سڀ ته ڀائر آهيون پوء جيڏي مهل مان اما سان جي قدمن ۾ ويهنداسين پوء هيء ڳالهه ڪري وري اما جي قدمن کي چمي ڏيون وري ٻيو ڳالهه ڪري نينگر وري اهو اما سان جي قدمن کي چمي ڏيون. الله جي عزت جو قسم آ جيڪو جو ايندو هو ته اسان اکين سان انهن کي روئيندي انهن کي ڏٺو سين. او اما اسان کي دعا ڪر ته اسان جي گهراڻي ۾ به. اڄ تائين اسان پنهنجي مرشد سخي سردار علي شاهه جي آڏو ڪاڏيان نه پيا ايندا. اسان پنهنجي مرضي نه هلندا آهيون، اسان ان جي مرضي هلندا آهيون. جيڏي مهل بابا سائين رهبر ۽ اما سائين ڏي هليا، هيڏي موڏي ڏي هليا، بابا سائين رهبر هيٺ گڏي تي هلي ويٺا، اما سائين جي قدم تي وڃي بابا سائين پنهنجو چهرو گهمائي ته اما سائين اسان جي ڏاڏي سائين. اما سائين بابا سائين رهبر کي پيار ۾ سڏي ٿي پٽ عاشق. ڏاڏيا سبحان الله ته چئو. ڀلي توڙي اڇي ڏاڙهي اسان ٿي وڃي پر اما جي آڏو ته اهو ئي ڄڻ ننڍڙو آهي. اما توڙي هاڻي ٻارن ٻچن جو پيء آهي هيئن داخل ٿيندو اما پهريون پڇندو اما ماني کاڌي. ٻين قيامت ڏٺ ٻڌي آ سا ڏٺي آ. امڙ جو وڇوڙو ڏاڍو ڏکيو. پوء جيڏي مهل جو بابا سائين رهبر هيئن اما جي قدم تي وڃي غلام يمين هيئن قدم جو هيئن تي چهرو گهمائي پيا ته اما سائين ٿي چوي پٽ عاشق ڪو ڪم ڪئي آ. ڏاڏيا سبحان الله ٿا چون. اما سائين ڇا چيو؟ پٽ ڪو ڪم ڪئي آ. ها مان ڪم آ تڏهن ته آيو آهيان. ها ها مان سمجهان پئي ته مان چوان هيٺ پوء اچي ويو پيرن کي چمڻ ۽ چٽڻ شروع ڪيو اٿئي ڪو ڪم ڪئي آ. اما سائين پڇيو ته ڏي حال ڪهڙو ڪم اٿئي؟ اما ڏاڍي سڪ لڳي آ مديني پاڪ جي. هٿ مٿي ڪري سبحان الله چئو. يا الله جيڪو ان ڳالهه تي خوش ٿئي مرشد عاشق علي شاهه جو دل صدقو ان کي به مدينو پاڪ ڏيکاري. ٿورو ٿورو مست ٿي وڃي آواز سان. وڏيرا ارسلان اڃا جمع ٿا چئي. سبحان الله نعرہ تکبیر ڪو ڪم اٿئي ته هيڏي وڏي نهاري. ها مان ڏاڍي سڪ لڳي آ مديني پاڪ جي. هاڻي اما سان ويٺي خوش هئي. پير ست هيا، نابا منهنجي طبيعت صحيح ناهي، گهڻو ٽائيم ويندي. اما مهيني جي ويزا آئي، نابا نه مهينو وڏو آ، مهينو وڏو آ، تو اسان جهڙو ڄام، اما هيڏا لکين روپيا ٿو ڀريان، مهينو وڏو آ. واه منهنجا مرشد تنهنجي قدمن تان قربان وڃان. اما ساڻ کي چئي اما ڀلا 15 ڏينهن وڃان. گهڻا؟ پٽ 15 ڏينهن به گهڻا. مان وري چيم ته بابا سائين هاڻي ته چوي ني اما سان ڪي اما هاڻي 15 ڏينهن ته ڪجهه به ڪونه ملي. ته بابا سائين رهبر کي جيڏي مهل اما سان چيو نه ته 15 ڏينهن گهڻا آهن. وري اما سان جي پير تي چمي ڏئي عرض ڪيائين اما جيڪي ڀلا ڏينهن تون چوين اهي وڃان. جيڪي ڏينهن تون چوين اهي وڃان. هيڏي وڏي ڏياري ته اما سان چيس ڪل 3 ڏينهن وڃ. هٿ مٿي ڪري سبحان الله چئو. گهڻا ڏينهن وڃي زبان سان؟ هڪڙو ڏينهن بيت الله جو ديدار، ٻه ڏينهن روضي رسول الله جو ديدار، وري چوٿين ڏينهن تي موٽي آ. هڪ ڏينهن وڃڻ جو، ٻيو واپسيء جو، 5 ڏينهن موڪلائي. مان چيو بابا سائين رحم رحمان جي هيء قدمن تي جو ڪريا. مان چيو بابا سائين چيو سائين نه، مان هاڻي 5 ڏينهن، هاڻي هيڏو پنڌ ڪري وڃان 5 ڏينهن، ته منهنجي رهبر ڪامل اما سائين کي عرض ڪيو، اما بس اهي ڏينهن الاهي جنهن ۾ تون راضي آ، ان ۾ نبي راضي آ. بس بس اما، هاڻي بس رڳو اجازت ڏي وڃان، هيء پرينء جو ديدار ڪري وري موٽي ٿو اچان. دعا گهرو ابا، دعا هيئن هيئن اما سان هينئر ڊگهي دعا ڏيندا. استاد ابراهيم، ڊگهي دعا نه سائين، هينئر رڳو هيئن هيئن جو ڪيو ته بند ڪري. اها دعا اسان جو عقل ڪونه ٿيو ته ناقص عقل هو نه. قربان وڃان مرشد جي نام تو، الله جي عزت جو قسم، دستگير جي ياري جي ڪچهري منهنجي مرشد دعا ڪئي، جيلاني مبارڪ جي اما سان هيئن ڪيو، اها دعا قبول ٿي وئي. هي دستگير جي ڪچهري، اڄ جو واقعو ٿو ٻڌايان. جيڏي مهل مرشد جا حويليء کان نڪتا پيا اچون، اڃا هيء گيٽ ڪراس ڪئي سي مس، بابا سائين ڏي فون آيو. اهو ايجنٽ وري دوسري ڪمپنيء جو هو. منهنجي مرشد کي چيائين، سائين الله جي عزت جو قسم ٿو کڻي چوان، منهنجو عقل ڪم نٿو ڪري ته تنهنجي اپرول ويزا ڪيئن آئي آهي. هاڻي دير نه ڪيو، جلدي اچو. هاڻي مديني پاڪ جي ٽڪيٽ لڳي وئي سائين. منهنجي سڀني ڀائرن کي احڪام آهي، ڪيڏي مهل ڪيڏي مهل وري موج مستي ايندي آهي ته وري جمعو پڙهي وري موٽي ايندا آهن، ڪنهن کي خبر به نه پوندي آهي. پر اڄ تائين مان احڪام نه ورتو، مان ويندو سدائين اما سائين. هي جيڪو هاڻي ڏس نه، اهو پهريون دفعو هو جو اڪيلو ويس اما سان، پر هيئن وک وک تي پئي آ. روئون نه پيا، رانڀا نه پيا، رانڀا ڪوڪون پيا ڪيون، هيئن دانهون نڪري پيون وڃن، وک وک تي ياد پئي اچي. جاتي مان اها ڪريون، وڏي ڳالهه آ ته هن دفعي ته 2 مهينا مدينو پاڪ اما سائين جو صدقو نصيب ٿيو. 2 مهينا، هڪڙي پل به رهڻ مديني ۾ الائي ڇاهي. الله جي عزت جو قسم آ، تمام مائون رياض مئون، جدي مئون، مڪي مئون، مريد ڪاڏي ڪاهي آيا، روئن پيا، سائين اسان ڏي هلن، اسان توکي کڻڻ آيا مرشد جو ڀيو. اسان وري ان کان وڌ ڪر روئي پيو، اسان جو مدينو پاڪ ڇڏڻ ڏکيو آ. اسان ٻئي مهينا مديني پاڪ ۾ رهيا، صرف 3 ڏينهن مڪي وياسين. 3 ڏينهن کان سو ٻيا دوست هيا جن کي زيارت ڪرائڻي، وري 3 ڏينهن کان پوء مديني پاڪ کان ٻاهر نڪتاسين. زندگي چاهيي ٿي مديني جا، واهه جو مزي مزو آ مديني. اهو نوجوانن جي لاء سبق آ. الله جي ولين جي عطا تو اسان نوڪرن جي لاء، پرينء جي غلامن جي لاء وڏو سبق آ ته ابي اما جو ادب ڪيئن ڪبو آ، فيض ڪيئن وٺبو آ. ۽ ائين ٿيو هيڏي موڏي نهاري. منهنجي رب رحمان لڄپال هڪ پيو. ايجنٽ کي چئي ٽڪيٽ لڳائي ڇڏ، جيئن مان پڄان مان ويندس. ٽڪيٽ ٿي وئي، سڌو بابا سائين جتي لٿا، مڪي پاڪ ۾ بيت الله جي زيارت ڪيو. ان رات ئي وري بابا سائين رهبر کي هيئن به ڏٺو. هاڻي مڪي پاڪ ۾ 5 ڏينهن هيا پيڪيج ۾، بابا سائين رهبر سان هيئن عمرو ڪري ٻاهر نڪتاسين. جيڏي مهل جو ٻاهر نڪتوسين ته گاڏي واري چيو، مدينه مدينه مدينه. هي دستگير جي ڪچهري آ. بابا سائين کي هيئن جو ڏٺو ته بابا سائين آيو ئي ڪونه، پر بابا سائين ڪاڏي آ؟ ڏٺو ته گاڏيء ۾ ويٺو آ. پاڻ چيو، هاڻي هو مدينه مدينه ٿي ڪري مان هيڏي ڪاڏي هلان، مان وڃان ٿو مدينه. هيء به ڏٺو. الله ڪندو هلنداسين. آمين ڪجو. اهي ڪرم ۽ ڪمينن تي ڪندا. الله جي عزت جو قسم. نه ته جيڪڏهن نه ائين رڳو پردو هٽائين پوء ته تو اسان ڏسڻ جهڙا ئي ناهيون، ڪنهن ڪم جا ئي ناهيون. پر اهي ڪنن تي ڌڪ ڏئي انهن کي ناچيزن کي چيز بڻائي ڇڏيندا. توجه آهي؟ ڪڏهن ڪڏهن وڏڙا اڇي ڏاڙهين وارا ڀاڪر پائي ٻه اهو ٻچو سمجهي چوندا آهن سائين او سائين دعا ته گهر ته رهجي اچي. الله جي عزت جو قسم آ لفظ روئي روئاري ڇڏيندا اهڙو لفظ سائين دعا ڪر ته پرين اسان رهجي اچي. ان کان وڌيڪ ٻي مهرباني ڪيئن ٿي. پوء بابا سائين جن ويا، وري مديني پاڪ ۾ ٻه ڏينهن رهيا. هاڻي بابا سائين جن جو اتي رهيا، هيڏي موڏي ڏيان. وري اهو جيڏي مهل جو بابا سائين جن اتي رهيا ته انهن وري جيڪي اتي مريد گهمائن پيا، انهن چيو سائين هاڻي يارهين آهي، سڀاڻي آ خميس، ٻئي ڏينهن آ جمعو. ٻئي ڏينهن هاڻي اما کان موڪل وٺو، جمعو پڙهي پوء وڃو. جمعو پڙهي زبان سان چئو، زبان سان جمعو پڙهي ڇا ٿا سمجهو؟ جمعو به هجي ۽ مدينو ديا پاڪ به هجي. الله ڪري اها گهڙي اچي جو تو اسان جمعي جي ڏهاڙي مديني ۾ هجون. دستگير جي ياريء ۾ خيرات وٺو. جيڏي مهل مرشد کي جو اهو چيو سائين هاڻي توهان اما کان موڪلو. هاڻي اما سان جيڏي مهل بابا سائين رهبر فون تي ڳالهايو، اما سائين ڏٺو اهي لفظ چيا، پٽ هاڻي مان توکي ٽن ڏينهن جي لاء اجازت ڏني، پوء هاڻي تنهنجي مرضي جمعو آيو آهي ته ڀلي پڙهي اچ. اما سائين جڏهن ائين فرمائي تنهنجي مرضي، بابا سائين رهبر چيو ته اما اجازت نه ڏني. فون رکي چيو ته اما سائين ڇا چيو؟ چيو اما سائين چيو ته تنهنجي مرضي پوء ڀلا جمعو پڙهي پوء اچو. ته اما سائين انهن چيو ها سائين ها پوء ڀلو ٿي ويو سائين. اما سائين چيو نه جمعو پڙهه. سڀني چيو ها. بابا سائين جيڪي هوٽل تي آيا، بابا سائين ٿيلهو کنيو ايئرپورٽ تي سڌو هليا. مريدن چيو سائين هي ڇا سڀاڻي جمعو آ مهرباني ڪري اچ. بابا سائين جن فرمايو اما سائين پاڻ جي مرضي اسان اجازت جيڪڏهن مان رهندس نه ته مونکي پرين پرين وقت ناراضگي پوي ان جي ڪري ڇو جو اما چيو ته تنهنجي مرضي اما چوي ها نه ته پٽ توکي اجازت ٿي ڏيان رهو ان لفظ جي ڪري نه رهيا. ڪيڏو ادب او نوجوانو پنهنجي پيء ماء جي خدمت ڪريو. اب اما جي قدمن ۾ جنت آ. جيڏي مهل نبي سائين جن نوڪر جيڏي مهل جو حضرت اويس قرنيء ڏي ويا.